مہربانک نن خننگٹیون کے انسان بازو دنیا ٹی بیشک کرے رکلی کہ انسانیت انتے کم مننگٹی انسان تو ہندا خو بازو کہ ہر جاگہ نن انسان نظر برش ولی انسانیت باز کم بندغاتے ٹی نظر برک نن دا پان کے مٹنگا کچنا انسانیت والا بندغا کو بلو اسے آلو مس کے رہنے انسان آتا ہے تو دا پاننگٹی چو شک کا سفک انتے کہ نن خننگٹیون کی دا بازنگا گڑا کھندن مسنو دا دنیا ٹی کے اسے وقت ہندنو گدرنگانے کہ صرف اور صرف مخلوق نہ مذہب، مخلوق نہ کاسٹ اور مخلوق نہ کہ ارا ہم کردار مسک ارا ہم ہونا ذات مسک او صرف اسٹ تسس او انتسس انسانیت بس انسانیت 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 ہر جاگر نمیں انسانیت خننگا کر دا تیس کان کے بلا بلا جنگ آتے ننا ارا وقتا علماء ننا اولیاء کرام ارا وقتا دا جنگ آتیم کریر تو اخلاقیات اور انسانیت نہ سبق کس ننے تسر کہ ہر جاگہ انسانیت تے اول تخوئیے اخلاقیات نہ در سے تروئیے اور او دا گڑاتے ننگ کے انتے اللار کی نن برو کا وقت ٹی ہمو گڑاتے ہورن اور ہمو گڑاتا زیا تینا کرنا زندگی گدرے فنک اگر ہیت مننگٹی اینو کہ انسان تو باز ارے رک انسانیت کم مننگٹی وجہ انتسرے تو نا اولی کو وجہ دارے کہ ای ظاہری انگا گڑاتے انسانیت تو تول کرنگٹی اٹھک ظاہری انگا طاقت تے ظاہری انگا نشان تیرو کا اخلاق کے او تینا سرسوبیے ای دولت و شہرت تو اسے انتا کرنگٹیوٹ کنا اسی سائڈا اندونو بندغ سرے کہ ارار تو بلو اسے دولت سرے ارار تو بلو مال مڈی سرے ارانا بلا بلا نوکرا کو اونا مونی پدی گاڑی تا لے ناک لکو کو ای ہمو بندغ تو تینا انسانیت نا رشتے تخنگٹیوٹ اونا مقابل اسی ہندونی گا بندغ سرے کہ ارار تو پیسہ نا اچ صف او صرف اللہ نا ولی سرے اللہ نا بزرگ سرے اللہ نا خاص انگا بندغ سرے انتے کہ او غریبی ٹی شکر ادا کے انتے کہ اللہ نا لک شکر ادا کے ہندون دا بندغ تو کنے انسانیت نہ رشتہ تی خوئی انتے کہ وہ غریب سرے کنے اور تو اچو فائدہ اس کنے نظر بننے گٹیف کنے اور تو انسانیت نہ رشتہ اخلاق نہ کردار نہ رشتہ ای تخیوم تو ای سرسوب منی کپر کنے ہندا گڑا کھانے گٹیو تو ہندا وجہ مری کیسے جوانی گا بندغ ارانا کردار جوان مرے ارانا اخلاق جوان مرے ارا تینا زندے ہمو بندغ آتے کہ گدریفے کہ ارافتے ہونا ضرورت ترے ارافتے ہونا مدد تو کمک نہ ضرورت ترے دانا مقابل اسی اندونی گا بندغ ارے کہ ارار تو مال مڈی بازارے والی اوٹی اخلاق اور اوٹی انسانیت اچو گڑا صف اوم تینا تعلق غریب آتے تو تخپک او ہم تینا تعلق آتے ہمو بندغ تو تخی کیرا اونا لیول نہ بندغاک مرے تو ننے بائدی دا گڑائے ختم کروئی ارے ننے جواب تیروئی ارے کہ ہمو گڑانا ارانا کہ اللہ ننین قیامت نہ دے روز محشر نہ دے ننین سوال کرو کہ نی غریبہ تا خیالی کریس نی تو تینا بلا بندغا تا خیالی کریس ہندو نرٹمی کو گڑان تسرے کہ اخلاقی قیادت اگر اخلاقیات نہ در سے ننے تین ولی ننا تیٹی ولدہ ہم اخلاق مف کمی مری اخلاقیت نہ کڑا انت نن قیادت کرون گڑا سینا اگر ننا متکننگا رہنما گدرنگا انو تو نن افتے خنن او تینا اصول آتے یا چلنگا او قربانی تسر تینا تا لیکن اصول آتے تینا پنن کی لیتا بس راست باش و بندغا کسر افتا زند راست نہ بنیاد آسک افتا زند تو نوار اوار آخرینگا وقت اسکن اور راست ہیت کرے راستنگا بندغ نہ اوار توسر بشمسر اور راست ہی ہیت کرننگ تو نوار اوار راستنگا کسارا چلنگا او انگڑاس کرے رہے انتسس کی افتا قیادت نہ گنا نیت کرنی گٹون اسی ہندونی گڑا نیت کرنی گٹون کہ او مفاد پرستی خواہش ہر گڑائے کرنے سیڈا کریر او صرف اللہ نہ خوف اتخار افتدا گڑا نہ خبرس کی کنا رب کنی ہننی گٹی انسان کنی ہننی گٹی فس کنی کنا رب ہننی گٹی ینت انصاف اس کے وی ین جوانی اس کے وی اللہ نہ خوف پرنا ہمو جوانی تے تخیو کہ اللہ کنے نہ رادی سوال کرے تو ای شرمندہ مفرت نہ رب نہ مونا پا اللہ اینا ہمو وقت ہمو الفاظ آتے ارا کی نی کنے حکم تسوسا سے مومن کے یہ موڑ چلیں گا ٹھندن مسٹمی کو گڑا نن خانی نک کہ تعلیم اور اخلاقیات نہ تربیت نہ کمی تعلیم تو بازرے ولی تعلیم میں نن اسی معلومات نہ دسکن کنے اگر گڑا سے نہ باروٹ معلومات نہ ضرورت ترے یا دا پین مسکنے دا پین نہ معلومات نہ ضرورت ترے تو کنے صرف ہندا نہ کچھ ہی تعلیم حاصل کرو یہ ای پینی چو گڑا سپر ای دا اوپر کی ای یرا قلم یا فیلٹ ہونا طاقت انترے یرا قلم میں لکھیں اٹیوٹ اوٹی اخا پاور ارے ولی نہ ای صرف مچی باز تینا حد دسکن تعلیم اتخانوٹ ہندا وجہ رے کی تربیت تے نن گیرام کرے نونک ننا بزرگ آتا کہ ارا تربیت ترے ننے ہم
ہمود ہمیشہ مونات خوئی یرے ہندا وجہ کہ ننا کردار اٹی کہ رے انسانیت نہ کمی کم خننگ اٹی اگر انسان تینا سوچ بلند تخے تینا سوچ جوان تخے تو کلن مالو اونا بزرگا تنقش قدم میں اوت چلیں گوئی تعلیم تینا مونات خوئی تعلیم و تربیت اسی ہوار کائے تو ہی انسان جوان جوڑ مری کھندن چارمی کو گڑا سوشل میڈیا نزیہ اثراتا کرے ای تینے سوشل میڈیا نا اسے نمائش نظریہ اس جوڑ کرنے گٹیوٹ کنے ڈک ویل اس ملا کنا کمزوری اس مس کنا خود نمائی اس مس یہ اوٹی مضبوط مننگ گٹیوٹ ای مخلوق کے پوا اینو کن تو دا گڑا مس اینو کن تو دا گڑا مس ای پوسٹ تو شیئر کے ووڑا لائک کمنٹ شیئر اک بننگ گٹیو اوی باز خوش مننگ گٹیو کہ کنا کہ رن باز ولو سپینس مننگ گٹی آخا داڑن اثر اک مننگ گٹیو ننا زندگی نزیہ ننا مخلوق نزیہ کنا ہروک ہروک مخلوق ہمو گڑاتے کرنگ گٹی اور بلو مثال اس ہمو گڑا نزیارے کہ اینو پگ اخ زیادہ کرن دا گڑا تو نمائشک منی کہ مسنگ ما کل کرن ٹک ٹاک داڑے ایڑے ہر گڑا نا ترتیبات مونا ہے سنندن پنچمی کو گڑا رے انصاف اور مساوات نا عید کرننگ اراڑے کمزوری نا کمزورنگا بندغ نا توارے دبائے فیرے ہموڑے را کے پیسہ والا بندغ رے او نا توار بلند مسنے انصاف اور رحم و عزت دا مسے گڑا کرن دا نا ستون رے اگر ہندا ہی گڑا تمے تو معاشرہ صرف اور صرف کوکلا مریکک اوڑے انصاف اف گڑا سف تو او انسان دیرا کائک تینا انصاف نہ دعائیے تک بے شک صرف اللہ تینا دھائیں کے گک ہندن ششمی کو گڑا کہ امید ننے تینا پر گوئی اف امید نہ روشنائی کبھی ہم ننے ختم کرو یف ہر ہمو بندغ کیا ڈک وے لٹی ایلو تشریح کرے کسنا مدد تو کمک کرنی گٹی ہمود دا ظلم نہ خلاف ہیت کرو یرے اور اراڑے انسان نہ اصولا تا ہیت برے انسانیت نہ ہیت برے ہموڑے کلن مالب تینا سیالی تینا پیسہ تینا مفاد اپو صرف انسانیت اپو اینو ان ہندا دور نن اصلٹی جوڑ کن تو ہمیں کننا اینو نا رہنما ہمو ارے کیا را انسانیت تو آوار سلو کے او افق کیا را انسانیت کشنگٹی پرغنگٹی ختم کرنگٹی تو داد نکرے ننے سوچ خلوئی اور اینو اندانہ زیہ محنت کروئی ارے